قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا جنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. بے شمار۔ الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم قاسم بغداد والحطيم وزمزم۔ ݙیکھو جی، میں پہلے گزارش کیتی ہے، میں اپݨے گھر کھڑا اور مجلس دی زینت لوگ میرے سامݨے ٻیٹھے ہو۔ حیدری۔ ذرا پچھلے وی ٻولے جی، تہاݙے ساریاں کول دعا گھنݨ دی خاطر حاضری۔ قاسم بغداد والحطيم وزمزم والعاقبة والسعي، إنا إلى ربنا بغض الوصي علامة مكتوبة على الجباه۔ تہاݙی آواز نہیں آئی، معذرت نال۔ على الجباه۔ یار، على الجباه۔ جے تک پچھلے دعا نہ کریسن، ایہو پڑھدا رہساں، على الجباه۔ جے تک سارے نہ ٻولیسن، ایہو پڑھدا رہساں، على الجباه، على الجباه، على الجباه۔ یا علی، یا علی، یا علی۔ مل۔ چلو جی، ہݨ تاں دعا وی ہو ڳئی۔ میں ہݨ پڑھساں سئیں، اڳے نہ پڑھاں ہا، ہݨ میں پڑھساں۔ میری ڳل بڑے غور نال سݨے۔ میں بڑا سفر کیتا ہے جناب دے چہریاں دی زیارت واسطے۔ تے چاندݨے آلیو، ہک بندہ ٻیٹھے، ٻیٹھا اینڈ تے، تے ہلیندا سر ٻیٹھے۔ تے میں تاں اپݨے گھر کھڑاں، اور گھراں دے وچ قبلہ گواہی ݙیوے، بندہ ہج دے جھیڑے لا سڳدا ہے۔ ایویں نہ سئیں، ہج جتھے ہوندی ہے، بندہ اتھاں جھیڑا وی لا سڳدا ہے۔ تے ضد دا میں بڑا پکا۔ جے تک او جیڑھا بندہ میں ݙٹھی کھڑا نا سئیں، جے تک او نہ ٻولیسی، میں ایہو پڑھدا رہساں۔ على الجباه، على الجباه۔ من لم یوال فی البریۃ حیدرا۔ ہݨ ٻولو جی، دادا۔ علی ولی اللہ حیدری۔ انشاءاللہ، انشاءاللہ، بشرط زندگی، بشرط زندگی، انشاءاللہ، گھر ہے، کوئی فرق نہیں، انشاءاللہ۔ جی، اچھا، انشاءاللہ۔ اجازت ہووے سئیں تاں میں ترجمہ کر چھوڑاں۔ ڳالھ میݙی عقیدے آلے نال ہے۔ قسماً ببقا، پہلے وی گزارش کیتی ہے، فقط دعا دی خاطر حاضری ہے۔ میکوں مکہ دی عزت دی قسم۔ اے ڳالھ میں نہیں پیا آہدا، کوئی شیعہ ذاکر نہیں پیا آہدا، کوئی شیعہ مولوی نہیں پیا آہدا۔ اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسماً ببقا، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے۔ سر نہ ہلے، زبان ہلے، جیڑھی مڑی ہوئی دیوار ہے۔ بھائی جان میرے ݙیکھو، میکوں اس دی قسم، پچھلے جگہ جی مالک نوں جتنی عمر کرے، وت قسم پئے کھاندن، میں قسم آب زمزم دی عزت و احترام دی۔ پھر سݨو جی، تاکہ توجہ بحال ہو ونڄے، قسماً ببقا، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی مڑی ہوئی دیوار ہے، میکوں سئیں اس دی قسم، وت قسم پئے کھاندن، قسم ہے آب زمزم دی عزت و احترام دی۔ میں صائم ناصر نوتک، ولد حاجی ناصر عباس نوتک، ولد مولوی غلام عباس نوتک، ولد مولوی خادم حسین کندیاں والے، چوتھی پشت چوں امام حسین دا سب توں چھوٹا تے ادنیٰ جیہاں مداح خوان ہاں، بانی والی حیثیت تے اپݨے گھر کھڑاں، منبر حسین تے میرا ہتھ ہے۔ پہلے عزادار توں گھن کے آخری بندے تک چاہنے والے میری نگاہ ہے۔ ہݨ سئیں میں وعدے نال پیا آہداں، اس جملے تے بندے نہ ٻولیسن، عقیدے ٻولیسن، اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، میرے ݙیکھو، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے اتے لکھا ہویا ہوسی، اے دشمن علی پیا آہدے۔ زبان ہلے یار۔ بہت شکریہ۔ علی، علی، علی۔ یار۔ متھے اتے، بسم اللہ سائیں۔ بہت شکریہ جی۔ اے تہاݙیاں دعاواں دا صدقہ اساں منبر تے کھڑدے۔ متھے تے لکھا ہویا ہوسی، کوݨ پیا آہدے دشمن ہے؟ نہیں، انج نہیں، انج مکی ہوئی نہیں سی۔ علی دا نام چاوݨا پوسی۔ متھے تے لکھا ہویا ہوسی، کوݨ پیا آہدے دشمن ہے؟ ݙیکھو جاننے آلیو، اس طریقے نال نام چاؤ کہ ہاں، میݙے ہی ٹھرے۔ متھے تے لکھا ہویا ہوسی، کوݨ پیا آہدے دشمن ہے؟ چلو، پچھلے ٻولے جملہ پورا کر کے میں آہداں جی، صرف علی تساں آکھݨا ہے، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، کوݨ پیا آہدے دشمن ہے؟ ارمان بڑا لڳسی جس علی آلے ہݨ سر ہلایا۔ خدا گواہ ہے، گھر کھڑاں تے ارمان گھن کے اڳے جتنا زور کریساں، کریساں۔ جس بندے ہݨ سر ہلایا، جس بندے ہݨ تک وی صرف لفظ علی نہیں آکھا، علی دا نام نہیں چایا، یاد رکھے، پوری کائنات وچ فقط علی او نام ہے، بندہ جتھاں وی چاوے شرمندہ نہیں ہوندا۔ فقط علی او نام۔ بندے، یا علی، بندہ جتھاں وی چاوے شرمندہ نہیں ہوندا۔ میرے لکھیا قبلہ، جس بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ گھدا، او بندہ دین اسلام وچ، بہت شکریہ جی جیڑھے بندے ٻولے ہو، دین اسلام وچ نہیں، پھر ٻولے دین اسلام وچ۔ میرا دل ہے میں بڑا ذرا کھول کے ڳل سمجھاواں۔ لا الہ الا اللہ، بھائی جان میرے ݙیکھو، محمد رسول اللہ پڑھݨ توں بعد بندہ عیسائی نہیں تھیندا۔ دین اسلام وچ داخل تھی ڳیا سی۔ چاندݨے آلیو، شیعہ سݙواوے، سنی، دیوبند، بریلوی، ہتھ ٻنھ کے نماز پڑھے، ہتھ قبلہ سئیں اے کھول کے نماز پڑھے۔ شیعہ سݙواوے، بھاویں سنی، دو چیزاں دا پابند ہے۔ شیعہ تاں بھی، سنی تاں بھی۔ کیڑھیاں دو چیزاں؟ اللہ دے قرآن دا، نبیاں دے سلطان دے فرمان دا۔ جو قرآن آکھے، او منے، جو آمنہ دا لال آکھے، جو نبی آکھے، او منے۔ سئیں گھر کھڑاں جملہ چھڑیندا ناں، منبر حسین تے چاندݨے آلیو میݙا ہتھ ہے، میں وعدے نال پیا آہداں، زبان اوہو ٻولیسی جس زبان تے علی ولی اللہ دی مہر ہوسی۔ مالک زندگی دراز فرماوے، اللہ سوہݨی صحت ݙیوے بابا ہوݨاں نوں۔ اتھائیں وت عقیدے آلیاں واسطے، بڑے چݨے ہوئے لوکاں واسطے ہک جملہ فرمیندے رہندے ہن، فرمیندے رہندے ہن، ہاں ٹھرے تاں دعا کر چھوڑے، ہر بندے دا کم نہیں علی پچا ونڄݨا۔ ہر بندے دا کم نہیں علی پچا ونڄݨا۔ پچھلے جگہ سئیں، قرآن دی من اور مصطفیٰ دی من۔ ٻیا ویسے ویندے کول۔ سئیں میں کوئی ایمان، مطلب، کل ایمان دے مرید ہیں؟ جیڑھے جیڑھے مرید ہیں بھئی کل ایمان دے، ذرا ہتھ چاؤ۔ سارے مرید ہیں؟ ایمان نال جواب ݙیوے۔ قرآن، نبی، نبی دی آل، اس توں علاوہ ٻیا ہے کون؟ کوئی ہے سئیں؟ میݙے واسطے بھی کوئی نہیں، تہاݙے واسطے بھی کوئی نہیں۔ اے نہیں کوئی میں اپݨا کوئی ٻیا رکھی کھڑا، نہ۔ قرآن، نبی اور نبی دی آل، اس توں علاوہ ٻیا ساݙا کوئی دروازہ نہیں۔ کیندے کول ویسوں وت؟ مولوی کول؟ ذاکر کول؟ نہ سئیں۔ ذاکر بھی تھئیں، میݙے ݙیکھو، مولوی بھی تھئیں۔ ذاکر، مولوی، اے تاں دور دی بات ہے، ہر رشتہ اتھائیں وی۔ قبر اچ کلھا آپ ویسیں، اودا کوئی رشتہ نہ ہوسی۔ میݙے ݙیکھو، نہ ذاکر، ڳݨدے ہوے، نہ ذاکر، نہ مولوی، نہ پیو، نہ بھرا، نہ چاچا، نہ ماما، نہ ݙاݙا، نہ نانا، کوئی کون ہوسی، کلھا آپ ہوسیں، چار دیواراں ہوسن، مݨاں تے مݨ مٹی دے تلے ہوسیں۔ وت اتنی علی دی دشمنی کر جتنی قبر اچ برداشت کر۔ آخری جملہ سئیں، ختم میرا بیان۔ کوفے دا منبر ہے، بلکہ نہیں، جیڑھے ماحول ہے تاں میں ہک ہور جملہ پڑھدا سی۔ کوفے دا شہر، علی منبر تے نہیں، علی مسند تے ٻیٹھا۔ منبر تے نہیں، مسند تے ٻیٹھا۔ نال سئیں کمبر بھی ٻیٹھے۔ او جیویں دروازہ ہے نا سئیں، اے دروازہ ہے، تہاݙا ذہن ایویں حاضر تھی، اے دروازہ۔ ایویں دروازے چوں ہک بندہ اندر داخل تھی۔ لباس تھوڑا جتنا سئیں پھٹا ہویا، اتھاں چہرے تے تھوڑی ریت مٹی جئیں، غریبانہ شکل، معصوم دے قریب آئے۔ ڳل میݙی عقیدے والے نال ہے۔ ہاں ٹھرے تاں نوکر دیا کوئی دعا کر چھوڑائے۔ اے ݙوہیں ہتھ کمدے ہوئے علی دے قدماں تے رکھس، مولا سلام۔ علی ابن ابی طالب دی آواز آندی، میرا بھی سلام ہووے۔ مولا ہک سوال پچھ گھناں؟ فرمیندن پچھ۔ مولا کوئی غرض ہووے، کوئی کم ہووے، کوئی سوال ہووے، کوئی حاجت ہووے، اس حاجت کوں پورا کرݨ والا علی توں ہیں۔ اس حاجت نوں پورا کرݨ والا علی۔ معصوم نے سینے تے ہتھ مارا، ابوالحسن میں ہاں، بتول دا حاکم میں ہاں، محمد دا بھرا میں ہاں، جبریل دا استاد میں ہاں، علی میں ہاں۔ آہدے مولا، وت ہک چھوٹی جیہڑی غرض ہے۔ فرمیندن جی۔ مولا اڄ گزردا پیا ہم بازار وچوں، تے ݙٹھا میں ہک ریڑھی تے تربوز بڑے پئے۔ تربوز سارا ݙٹھے ہوئے جی؟ تربوز ݙٹھے ہوئے وے؟ چلو ہتھ چاؤ بھئی جنہاں ݙٹھے ہوئے جی۔ پچھلے مجمعے اکا ہتھ نہیں چایا۔ چلو کہیں تاں کھادے ہی ہوسے نا۔ چلو دعا پیا منگدا بھئی جنہاں نہیں ݙٹھے ہوئے، انشاءاللہ اے شام ویلے ݙیکھو جی۔ مولا گزردا پیا ہم تے تربوز بڑے پسند آئے۔ مولا بہتر ڄاݨدے ہو، تہاݙے کوں تاں آسماناں دے راز کوئی چیز نہیں، زمیناں دی تاں دور دی بات ہے۔ تے مولا غریب بڑا، دو دو دن کھاوݨ واسطے کوئی چیز نہیں ہوندی۔ تے مولا بازار جو گزراں تے ݙٹھے می دل بڑا ہے بھئی کھاواں۔ وت مولا میں سڄی جیب وچ ہتھ مارے، کوئی چیز نہیں۔ میں کھٻی جیب وچ ہتھ مارے، میرے ݙیکھو، کوئی چیز نہیں۔ میں فرنٹ والی جیب ݙٹھی ہے، خالی سئیں۔ وت میکوں شیطان وائے۔ علم نپ کے اس بندے دی چاندݨے آلیو شکایت کریساں علی دے اڳوں جیں ہݨ سر ہلایا۔ وت شیطان ورغلائے، ڈھیر سارے پئے نی، ہک چا گھن، چوری کر گھن، کجھ نہیں تھیندا۔ ڳل میری عقیدے نال ہے۔ آہدے مولا ہک دفعہ ارادہ وی تھیے، اے ایویں ہتھ ودھائے، میرے ݙکھے، ہتھ کمبے، ہتھ واپس کیتم، دل اچ خیال آئے، جے اڄ چوری کریسیں، کل علی دا چہرہ کیویں ݙیکھسیں؟ اڄ چوری کریسیں، کل علی دا چہرہ۔ آہدے مولا سدھا اتھاؤں نکلاں تے تہاݙے کول آیاں۔ حسنین دا بابا، جوڑی جیوی، اڄ تربوز کھوا۔ علی دی آواز آندی، کمبر، کمبر۔ جی شہنشاہ۔ ایکوں نال گھن کے ونڄ، جیڑھے تربوز اے آکھے، گھن کے آ۔ مولا ایکوں اتھاؤں گھن کے، نہ، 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 میں علی تک گھن کے آساں۔ ٹھیک ہے، گھن کے سئیں آ ڳئے، ترے تربوز ملے۔ گھن کے آئے جی۔ ہݨ کے کراں مولا؟ علی فرمیندن، بسم اللہ پڑھ کے کٹ۔ پہلا کٹس۔ مولا ہݨ؟ فرمیندن، چکھ۔ چکھس۔ فوراً ٻاہر کڈھس۔ مولا خراب ہے۔ پہلا خراب ہے؟ اچھا۔ سائیڈ تے کر۔ ݙوجھا کٹ۔ اے چکھ۔ اے چکھس۔ مولا وچ کیڑے ہن۔ اچھا۔ ایں ݙوجھے کوں پہلے دے نال رکھ۔ اے ݙو تھی ڳیا، سائیڈ تے کر۔ تریجھا کٹس۔ چکھس۔ فوراً ٻاہر کڈھس۔ مولا کھٹے۔ علی مسکرا کے آہدن، اے تریہے دوزخ دے ہن، انہاں اتھائیں ونڄݨے۔ نہیں، ڳل میری سمجھ نہیں آئی سے۔ انہاں تریہاں دا تعلق دوزخ نال ہے۔ انہاں دا ٹھکاݨا دوزخ ہے۔ جتھوں آئن، اتھائیں ویسن۔ ٻئے تربوز گھن کے آ۔ جلدی نال ڳیا، ترے تربوز ٻئے گھن کے آیا۔ ہتھ کمبن، صاحب کتاب لکھے، کمبر تربوز علی دے پاسے کیتے۔ مولا آپ کٹو، فرمیندن، نہ، توں کٹ۔ پہلا تربوز کٹس، ہتھ کمبن، چکھس، مولا بڑا مٹھا ہے۔ ݙوجھا کٹ، مولا اس توں زیادہ۔ تریجھا کٹس، مولا ایویں لڳدا ہے شہد پیا کھانا۔ علی دی آواز آندی، میرے ݙکھے، آخری جملہ ختم میرا بیان۔ پہلا تربوز اس کوں ݙے جیڑھا غرض نال آیا ہا، ݙوجھا انہاں کوں ݙے جیڑھے صحابہ سامݨے ٻیٹھن، تریجھا چا کے آ، توں تے میں رل کے کھانے۔ تربوز علی دے سامݨے کمبر ٻہہ تھیا، کھاوݨا شروع کیتا۔ کھاندی جاہ تے کوئی خیال جو آئے، چاندڑے آلیو، بندہ جیندا ٻیٹھا ہووے تے نوتکے دا جملہ بچاوے، ہتھ اتھائیں رک ڳئے۔ کمبر دی آواز آندی ہے، ہے مولا، او ترے تاں تھی ڳئے دوزخ دے، اے ترے مٹھے کیوں؟ علی دی آواز آندی ہے، کمبر یاد رکھیں، اللہ نے، میرے ݙیکھو، اللہ نے میں علی دی ولایت انساناں دے اڳوں رکھی ہے، جناں دے اڳوں رکھی ہے، آسمان دے اڳوں رکھی ہے، زمین دے اڳوں رکھی ہے، پاݨی دے اڳوں رکھی ہے، درختاں دے اڳوں رکھی ہے، پھلاں دے اڳوں رکھی ہے۔ جیڑھا پھل میں علی دی ولایت دا انکار کریندا ڳئے، اللہ کوڑا بݨیندا ڳئے، جیڑھا قبول کریندا ڳئے، اللہ مٹھا بݨیندا ڳئے۔ حیدری۔ مالک سلامت رکھے، کسے دا محتاج حسین دی ماں نہ کرے۔ اے عزاداری، ماتمداری مظلوم کربلا دی، شالا ایویں قیامت تک نسلیں جاری و ساری رہے۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ بسم اللہ۔ قربان ہوواں، قربان ہوواں۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ چہلم منائی ٻیٹھے ہو؟ چہلم منائی ٻیٹھے۔ محرم تاں مک ڳئی ہے۔ اڄ تساں چہلم منائی ٻیٹھے ہو۔ اڄ 10 صفر ہے۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ بسم اللہ جی، لکھ لکھ دفعہ کراں۔ یا انج کیوں نہ آکھ سئیں، حکم جو کیتا وے، اس جملے کوں انج تبدیل کر کے آہداں کہ میدان کربلا دے وچ امام حسین کوں علی اکبر دی موت کھا ڳئی ہے۔ کسے شہید دی لاش تے امام نے بددعا نہیں کیتی۔ چاندݨے آلیو، قربان ہو ونڄاں جیڑھے ہائے پئے کریندے ہو۔ کسے شہید دی لاش تے قبلہ امام حسین علیہ السلام بددعا نہیں کیتی۔ غازی دے بازو چائس، بد دعا شبیر نہیں کیتی۔ اصغر دے ڳل اچ تیر لڳدا ݙٹھے، حسین بد دعا نہیں کیتی۔ قاسم میدان اچوں شبیر اوکھا چائے، حسین بد دعا نہیں کیتی۔ او شیعہ کیسا جیڑھا علی اکبر دے غم اچ صرف ہائے نہ کرے۔ خدا گواہ عزادارو، جیڑھے ویلے حسین علی اکبر کوں تڑپدا ݙٹھے نا، اوں ویلے دعا تے ہتھ چا کے آہدے، ابن سعد، تیݙے ایویں مرے جیویں میݙے اکبر کوں مار۔ اساں جو 18 سال برقعے وچ پلیندے رہے ہیں، کوئی نیزہ واسطے پلیندے رہے۔ واہ بھائی واہ، کوئی کربلا والا ماحول ہے بھائی، خدا گواہ۔ اساں جو 18 سال برقعے وچ پلیندے رہے ہیں، کوئی نیزہ واسطے پلیندے رہے۔ میݙے ݙیکھو سئیں، ہک جملہ پڑھداں، مالک زندگی کرے، نوید شفقت شاہ صاحب ہوݨاں دا۔ انہاں جیڑھے ویلے تذکرہ کیتے بیبیاں دا واپس ولݨ دا، اوں ویلے میں خیال آئے، اڄ شہزادے دے جملہ پڑھداں۔ اے جملہ میں آکھیا لازمی پڑھساں سئیں۔ او پڑھدے پئے ہن نا کہ سال دی امن نبھا کے، پڑھدے پئے ہن نا، 122 چوں 12۔ جݙاں وطن تے ولین، اکبر دیاں دو ماواں، دو ماواں نا سئیں، قبلہ ہائے تے کر چھوڑو۔ تے جیڑھے ویلے چانویں والے آمنے سامنے ہوئین، اوں ویلے اکبر دی ماں ٻولی، عالیہ، تہاکوں پتہ ہے اللہ دی عدالت وچ سب توں پہلا ݙکھ میکوں کیڑھا یاد آسی؟ عالیہ دی آواز آندی ہے، حسین دے ڳل تے 13 ضرباں۔ آواز آندی ہے، گھٹ اے وی نہیں، عباس دا بغیر بازو زین توں لہݨا۔ آواز آندی ہے، گھٹ اے وی نہیں، ہݨ ہر عزادار دی ہائے نکل ویسی، شام غریباں ساݙیاں چادراں۔ آواز آندی ہے، گھٹ اے وی نہیں، وت کیڑھا ݙکھ ہے؟ چاندݨے والے، اوں ویلے اکبر دی ماں ماتم کیتے تے رو رو کے پئی آہدی ہے، جیڑھا سب توں پہلا ݙکھ میکوں اللہ دی عدالت دی سئیں یاد آسی نا، اوئے کربلا توں چا کے شام تئیں اکبر دا قاتل کہیں ویلے اکبر دی ساک تاں ݙیہدا۔ وت میݙے محمل دو ݙیکھ کے ہسدا، ہس ہس کے آہدا، اے اکبر دی ماں ہے۔ مرحبا، اے جیڑھے جوان نوں میں مارے، اے اس جوان دی ماں ہے۔ قربان ہو ونڄاں بھائی، قربان ہو۔ ہائے، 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 ہائے۔ اے جس جوان نوں میں مارے، ہس ہس کے آہدا، اے اوندی ماں ہے۔ جوانی نصیب ہووے۔ شیخ مہدی علیہ الرحمہ، بس ایہو جملہ ہک وین۔ 52 محرم انہاں پڑھن۔ کتنے سئیں؟ ٻولو سارے ٻولو۔ بڑا ثواب ہے ذکر حسینی ٻولݨ دا۔ 52 محرم انہاں پڑھے مظلوم دی ضریح تے۔ فرمیندن، جیڑھا 10 محرم دا دن آوے ہا نا، چھوٹے چھوٹے قبلہ ٻچے، جوان، بزرگ، میݙی منت کرے نا، آکھن، شیخ مہدی، علی اکبر دا مصائب سݨوا۔ تساں ہائے نہیں کیتی۔ رب ڄاݨے چند چیراں کیڑھے خیال اچ سمنا جملہ سݨے۔ شیخ مہدی آہدے، نم سݨویندا۔ کیوں؟ سامݨے حسین دی ضریح ہے۔ سامݨے حسین دی ضریح ہے۔ آہدے 52 سال پورے تھئے۔ آخری عشرہ، جمعے دا دن، جیڑھے زوار ہو اس ڳل دی گواہی ݙیوے، حبیب ابن مظاہر دی ضریح دے سڄے پاسوں جیڑھا گیٹ ہے، آہدے میں سلام کر کے اتھوں نکلݨ دا ارادہ کیتے، جو گیٹ تے میری نگاہ پئی ہے، چھوٹے چھوٹے ٻچے، ہتھ اچ علم عباس، سر تے قرآن تے ماتم آندے کریندن۔ میکوں چوگردوں گھیر گھدا نے، ہتھ ٻنھ کے آہدن، شیخ مہدی واسطہ سݨے، تیکوں واسطے حسین دی ماں دے زخمی پاسے دا۔ اڄ علی اکبر سݨوا۔ آہدے میں علی اکبر دا قبلہ مصائب شروع کیتے۔ او شیعہ کیسا جیڑھا اس جملے تے ہائے نہ کرے۔ آہدے ایہو جملہ میں آکھے، سوہݨا ودا لڑدا ہا، ہک ظالم وار کیتا۔ اکبر دی آواز آندی ہے، بابا میں لہندا پیاں۔ آہدے میں اشارہ کیتے، خدام بھڄدا ہے۔ آہدے شیخ مہدی رب دا ناں ہے، مجلس بند کر۔ آہدے میں کوئی غلط پڑھے؟ آہدے غلط نہیں پڑھا۔ جیڑھے ویلے دا آکھئی نا، اکبر دی آواز آندی ہے، لہندا پیاں، حسین دی ضریح پھٹ ڳئی ہے۔ تازہ خون ٻاہر پیا آندے، ہولے ہولے آواز آندی ہے، ہائے او میݙے نانے دی شکل آلا، ہائے او میݙا مسلادا، نہیں بھلدا تیݙا آکھݨ بابا، پرچی کھا ڳئی ہے۔ قربان ہوواں۔ جیڑھے ویلے داخل ہاں، اکبر دی آواز آندی ہے، لہندا پیاں۔ حسین دی ضریح پھٹ ڳئی ہے، تازہ خون ٻاہر پیا آندے۔ تے ہولے ہولے آواز آندی ہے، ہائے او میݙے نانے دی شکل لالا، ہائے او میݙا مس بھاندا ٻچڑا، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ عزادار میرے ݙکھیسے جملہ انہاں بڑا پیارا آکھیا۔ اسے ڳل دی شالا میں سمجھا گھناں۔ خدا گواہ ہے، ہر عزادار دی ہائے آ ویسی سئیں۔ فرمیندن جیڑھا پیو قبر اچ وی پتر دا لاݨ نئیں سݨ سڳدا، رب ڄاݨے اوں ویلے کیڑھی حالت ہوسی جیڑھے ویلے ݙوہیں ہتھ سینے تے رکھے ہوئے ہن۔ تے ہولے ہولے آواز آندی ہے، بابا برچھی کھا ڳئی ہے۔ قربان ہوواں۔ بسم اللہ دا ثواب ہووے۔ میرے دادا مولوی غلام عباس نوتک نوں۔ بس ہک ویݨ سݨو، اتھائیں فرمیندے رہندے ہن، ݙاہویں دا ݙینہہ چڑھ پیا۔ تہاݙی تاں زندگی گزری ہے، جیڑھے بزرگ ٻیٹھے انہاں دے نال اسے ممبر تے انہاں ڈیوٹیاں ݙے ݙے کے زندگی گزاری۔ میرے ݙیکھو، اڄ تہاݙیاں دعاواں دا صدقہ میں اتھائیں کھڑاں۔ میرے ݙیکھو سئیں، فرمیندے رہندے ہن، ݙاہویں دا ݙینہہ چڑھ پیا۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، میری تہاݙے نال ڳل ہے۔ اکبر دی آواز آندی، بابا، او میݙا سوہݨا بابا، او میݙا امیر بابا، او میݙا مہر نبوت دا سوار بابا، او میݙا سلطان بابا، بابا ہک مسئلہ پچھاں؟ ہائے کر چھوڑے، جی اکبر۔ بابا اے ݙساؤ نا، جیڑھے مالی باغ لیندن تے ٻوٹے جوانی چڑھدن، ہر ٻوٹا پھلدے؟ حسین دی آواز آندی ہے، کوئی کوئی نہیں پھلدا علی اکبر، کوئی کوئی نہیں پھلدا۔ علی اکبر دی آواز آندی ہے، بابا وت انہاں مالیاں دی کیویں نبھدی ہے؟ حسین دی آواز آندی ہے، جیویں نبھدی ہے تے بہندے جوان ماتم کر کے آہدے، توں نبھا میں میدان وچ۔ اچھا اکبر، دین ہی پیارے، نبھدی تیرے بغیر ہی نہیں۔ ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسی۔ تیاری کر، میں آندا پیاں۔ اکبر روندے ہوئے خیام اچ آئن۔ جیڑھے ویلے اگر میں آکھاں تاں آواز ودھائی نہیں تاں اتھائیں رہݨ ݙی پیسی۔ کجھ دیر توں بعد کھٻے ہتھ اچ علی اکبر دے گھوڑے دی واڳ، سئیں، سڄا ہتھ اے غربت دا، انج اکبر دے بابے سر تے رکھے، ضائع نہیں کیتی۔ ذہن کربلا لے جاؤ نا، نانے دی شکل والا ٹریندا پیا سئیں۔ ہولے ہولے آواز آندی، عالیا، معصومہ، اماں فضہ، اصغر دی ماں، ہݨ دیر نہ کرو، جلدی آ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا بھیجینداں۔ اے پہلا جوان اے جیندے گھوڑے دی واڳ حسین آپ نپی اے۔ شبیر دی آواز آندی ہے، چڑھ آ بابا چڑھاوݨ آئے۔ عزادارو، اکبر زین اچ آئے، 11 بیبیاں پتھراں دا ماتم شروع کیتا۔ کہیں بی بی the آواز آوے، واہ محمد، کہیں بی بی the آواز آوے، واہ علی، کہیں بی بی the آواز آوے، برباد مدینہ۔ عزادارو، 11 بیبیاں قرآن کھڑیاں پڑھدیاں ہن۔ ہک بی بی ہے جیڑھی کہیں ویلے قرآن پڑھدی ہے، وت جلدی نال خیمے دو دوڑ پوندی ہے۔ کون؟ اصغر دی ماں۔ پتر دے پینگھے توں جوان ماں رومال ہٹیندی ہے، بازو ہلا ہلا کے آہدی، اصغر، اڄ توں ہی جوان ہویا۔ او میݙا ٻچڑا بھراواں دے بدلے بھرا۔ او اصغر توں تاں ٻولی نہیں ٻولے۔ مرحبا، مرحبا جی، بسم اللہ، لکھ لکھ دفعہ دراوا۔ آواز آندی ہے، وو اصغر، اڄ توں ہی جوان ہویا۔ عزادارو، جیڑھے بھیݨاں جانے بھرا ٻیٹھے ہو، شرم نہ ہو، 11 بیویاں ملیاں۔ کتنیاں؟ ٻولو میرے نال، 11 بیویاں ملیاں۔ عزادارو، مر ونڄاں ہا، اڳلا جملہ نہ پڑھاں ہا۔ 4 سالاں دی بھیݨ گھوڑے دے نال سڄے پاسے آ کھڑی ہے، رو رو کے کھڑی آہدی، اکبر، میں ملݨ آئی ہاں۔ اکبر دی آواز آندی ہے، آکھیں تاں میں گھوڑے توں لہہ آواں۔ رو رو کے آہدی، ہݨ لتھوں یا اماں مر ویسی آ یا پاپا مر ویسی آ۔ اکبر دی آواز آندی ہے، کیویں ملسیں؟ معصومہ دی آواز آندی، اکبر، سڄا پیر رکاب چوں کڈھ۔ اکبر جو پیر کڈھے، قبلہ معصومہ تلیاں چمیاں، رو رو کے کھڑی آہدی، ایہو ارمان ہے، اڄ مدینے آلی بھیݨ ونڄ کوں ستویں دا وعدہ ݙے آیا۔ واہ اکبر جیکوں میرے گھر۔ مرحبا۔ ٻولو میرے نال، پڑھ چھوڑاں۔ سارے ماتمی ٻولو، ہتھ دا اشارہ کرو، سارے پڑھ چھوڑاں۔ اچھا، بس سارے ہک دفعہ دعا دے آ چاؤ۔ پورا مجمع ہک دفعہ دعا دے آ چاؤ۔ پورا مجمع آخر تک سارے دعا دے آ چاؤ۔ صدقہ ہیں ویلے دا، صدقہ 10 صفر دا، صدقہ علی اکبر دی شہادت دا۔ اللہ میرے بابا حاجی ناصر عباس نوتک نوں صحت ݙیوے۔ انہاں دا جملہ پیا پڑھدا، ہݨ آواز ݙیوے۔ او پئے فرمیندے ہن، اکبر دے گھوڑے پہلا قدم چائے۔ راوی اے جناب فضہ، فضہ آہدی، اکبر آ، نبی دے دور اچ میں اس ویڑھے آئی ہاں۔ نبی ٹرے تاں عالیہ دا بچپن ہئی، میں اپݨی اکھیں نال عالیہ نوں روندا ݙٹھے۔ نبی توں بعد بتول دا پاسا زخمی ہوئے، میں اپݨی اکھیں نال عالیہ نوں پٹیاں رکھیندا ݙٹھے۔ علی ٹرے، میں عالیہ نوں پرائی نگری چ وال کھلیندا ݙٹھے۔ ہائے کر چھوڑے۔ صفر دی 28 آئی، میں عالیہ نوں حسن دے جنازے چوں تیر چھکیندا ݙٹھے۔ رجب دی 28 آئی، میں عالیہ نوں سامان چا کے آندا ݙٹھے۔ فضہ آہدی، اڄ زندگی دی پہلی وار ہے، اکبر دے گھوڑے نال میں عالیہ نوں بھڄدا ݙٹھے۔ جو قدم گھوڑا چاوے ہا، اڳوں ولاوے ہا، رو رو کے آکھے ہا، تیݙے ٻچڑے ہوون ہا، او میں چا کے کھݙاواں۔ ماتم کرو، تیݙے ٻچڑے ہوون ہا، او میں چا کے کھݙاواں۔ مرحبا، بݨ ڳئی ہے کربلا۔ الحمدللہ۔ ہر عزادار نے بسم اللہ لکھ لکھ دفعہ دہراوا۔ ہک دفعہ بھائی جان اندازہ تاں لا، علی دی دھی ہے، وال کھلے ہوئے، اکبر دے گھوڑے دے نال ودی بھڄدی ہے، تے رو رو کے ودی آہدی ہے، تیݙے ٻچڑے ہوون ہا، او میں چا کے کھݙاواں۔ اکبر تیݙے ٻچڑے ہوون ہا۔ ٻولو میرے نال، پڑھ چھوڑاں۔ سارے ہتھ دا اشارہ کرو، پڑھ چھوڑاں۔ عزادارو، اوکھے تے بھاویں سوکھے، اکبر میدان آیا۔ سوہݨا ودا لڑدا ہا۔ کہیں ویلے سڄے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ حسین دی آواز آوے، شاباش میرا سوہݨا ٻچڑا۔ کہیں ویلے کھٻے پاسوں آواز آوے، اللہ اکبر۔ حسین دی آواز آوے، شاباش میرا داڑھی لالا۔ عزادارو، ہک ظالم وار کیتا۔ اکبر دی آواز آندی ہے، بابا او، میں لہندا پیاں، جیڑھا صابر آ، نورا کرو دا پچھدے، کئیں ݙٹھا ہوئے میرے نانے کوں، میں سجے دے اقصیٰ توں لہندا انج نہ لہݨا۔ اگر سارے اجازت ݙیو، اتھائیں ماتم والا ویݨ پڑھ چھوڑاں۔ مالک زندگی کرے، بابا ہوݨاں دی اتھائیں پڑھدے رہندے ہیں۔ اوکھے تے بھاویں سوکھے، حسین اکبر تک آئے۔ عزادارو، اکبر دا سر چا کے، اکبر دا سر چا کے حسین رکھے زانو تے۔ اکبر دیاں اکھاں بند ہووݨ لڳ ڳئین۔ چاندݨے والے میݙے ݙیکھو، رنے حسین تے رو رو کے پئے آہدن، پیو آیا ہے ملݨ دے کیتے، اٹھی بابے کوں ڳل لا، او میݙا سوہݨا۔ اگر واپس ہٹایا وے تاں بس سارے مات بسم اللہ۔ جی، لکھ لے تاں ایہو آہدا رہواں۔ پیو آیا ہے ملݨ دے کیتے، اٹھی بابے کوں ڳل لا، او میݙا سوہݨا۔ اگر اجازت ݙیو پڑھ چھوڑاں۔ عزادارو میݙے ݙیکھو، اکبر دے ݙوہیں ہتھ سینے تے ہن۔ او شیعہ نہیں جیڑھا ہے نہ کرے۔ حسین زور نال ہک جو ہٹیندے، اکبر ݙوجھا چا رکھیندے۔ منہ تے ماتم کیتے حسین، رو رو کے پئے آہدن، سݨے وو، او ظالماں برچھی ماری، اٹھی پیو کوں زخم وچ وا، او میݙا سوہݨا۔ انج نہیں بھائی، انج نہیں جی، میں تہاݙے تے عطا ہے، میݙے ݙیکھو۔ اکبر دی آواز آندی ہے، بابا، میکوں ماں ملا۔ حسین دی آواز آندی، اکبر کیویں تیکوں او خیمے نیواں، مر ویسی تیݙی ماں۔ چاندݨے والے میݙے ݙیکھو، حسین دا ذاکر ہاں، مولا دا زوار ہاں، تہاݙا مہمان ہاں۔ اے ڳل اچ کپڑا پا کے میں ہتھ ٻنھ کے منت نال پیا آہداں، ہݨ جیویں تہاݙے تے عطا ہے، اوویں ماتم تے ہائے قبلہ سارے کر چھوڑے۔ حسین دی آواز آندی، اکبر، ہک ارمان میکوں قیامت تک رہسی۔ اکبر دی آواز آندی ہے، بابا کیڑھا ارمان، کیڑھا ارمان؟ جیڑھے بھیݨاں تے بھرا ٻیٹھے ہو سر چاؤ۔ حسین دی آواز آندی، اکبر ݙو بھیݨیں تاں پلوں ودھائی، ہک رہ ڳئی ہے دکھیائی، حق دا۔ مرحبا عزادار، اوکھے دے بھانویں سوکھے، حسین اکبر نوں خیمے لے آئے، ساریاں بیبیاں ملین۔ عزادارو، عالیہ آئی ہے، رو رو کے پئی آہدی، واہ محمد۔ عزادارو، وت اصغر دی ماں آئی ہے، 6 مہینہ دے اصغر نوں میری سیݨ چائی ودی آئی۔ میݙے ݙیکھو، آخری ویݨ اصغر کوں اکبر دے سینے تے سمایا۔ بی بی the آواز آندی، اکبر کے ہوئے؟ اکبر دی آواز آندی، اماں مینوں برچھی کھا ڳئی ہے۔ بی بی منہ تے ماتم کیتا ہے، رو رو کے پئی آہدی ہے، تیݙے پھل برچھی دا ہر مل پوندا، میݙا ہوندا پتر جوان ہے، کہیں بیمار۔ اللہ دعا ہے مالک کائنات، ملک خالق داد دے مال کی برکت وسعت عطا فرمائے۔ اور انہاں دے مرحومین بالاخص انہاں دے بھائی مرحوم لیاقت حسین اور انہاں دے والد مرحوم دے درجات بلند فرمائے۔ جناب دے سامنے زینت منبر ہے سید الذاکرین جناب سید جی واجب۔